بسم اللہ الرحمن الرحیم۔ دلبر مولائی دا سلام تھی ڳیا۔ تہاݙا نیاز مند ادبی خادم دلبر مولائی ہر ویلے حاضر خدمت ہے۔ اڄ میں تہاکوں بہاول پور دی عظیم ہستی، عباسی خاندان دا اہم فرد سردار خادم حسین مخفی دے بارے کجھ عرض کریساں۔ آپ ہوݨی بہاول پور دے رہائشی ہن، عباسی خاندان دے نال تعلق ہے۔ اے بہاول سرکار عباسی دے ٹھالے دے عظیم قلمکار ہن۔ خادم حسین مخفی اڄ دے دور دے بابائے سرائیکی ہن، لیکن اے اپݨے آپ کوں سادگی اور عاجزی دا نمونہ پیش کریندن، ہر غریب امیر دی دعوت تے پہنچ ویندن۔ فقیر شاعر ہاں نور پور دا، شجاع آبادی نہ سوکڑی ہاں، نہ جھنگ نہ ملتان دا سخنور، نہ تونسوی نہ تھلوچڑی ہاں۔ اے انہاں دا ہک طرز انداز ہے۔ انہیں دیاں کتاباں منفرد ناں رکھدین۔ لیکھا چوکھا، کھٹیا وٹیا، کرݨی بھرݨی، ڳوجھی ٻوجھی، اڄاں توں رسدیں، گھٻکار، اے سب تساݙا کرم ہے آقا، تے مثنوی مخفی وغیرہ۔ کلا دراور انہیں دا شاندار ماضی ہے۔ اوچ شریف دے ہمسائے ہن۔ پنج دریا انہیں دے نیڑے تیڑے کٹھے تھی وہندن تے ول ہکو سندھ دریا بݨ ویندے۔ چولستان انہیں کولہوں ہے، چنݨ پیر دے ڳوانڈھی ہن۔ انہیں ضرب المثال تے سرائیکی محاوریں کوں اپݨی شاعری وچ چنڳا ورتیے۔ ادب دی ریت روایت تے ثقافت کوں سانبھیے نے۔ انہیں دیاں کتاباں ہاں چھیکویاں ہن۔ انہیں دی شاعری ماکھی مٹھی سرائیکی دی شان ودھائی ہے۔ آکھاݨ منظوم جو وی پڑھسی، اوں کرݨی آخر اے ڳالھ ہے بس، کمال ہے بھائی، کمال ہے بھائی، کمال ہے بھائی۔ میں انہیں دی محاورات آلیاں شاعریاں تساں خود پڑھسو۔ ہک قصیدہ انہیں بڑا سوہݨا لکھے، او تہاݙی خدمت وچ میں پیش کرینداں۔ مرشد سخی مولا علی، بے شک توں ہئیں حق دا ولی۔ خیبر دے وچ مشکل جو پئی، تیݙی ضرورت پیش آئی۔ جرات اتھاں تیں ونڄ ݙکھائی، تیݙے ہتھوں مشکل ٹلی۔ آقا دے رشتے دار ہئیں، ولیاں دا توں سردار ہئیں۔ توں حیدر کرار ہئیں، تیݙی ہکل کہیں نہ جھلی۔ توں والد شبیر ہئیں، توں وارث تطہیر ہئیں۔ توں مومناں دا پیر ہئیں، تیں بن ساݙی نہ کوئی ڳلی۔ آقا نے خود فرما ݙتے، رستہ اساکوں لا ݙتے۔ مخفی ایہو سمجھا ݙتے، حیدر دا رکھݨے در ملی۔ بھراوو دوستو، میں دلبر مولائی اپݨے وسیب دے ہر قلمکار کوں اپݨی کتابیں وچ وی جاہ ݙتی ہے اور اپݨے چینل وچ وی حصہ بݨائے۔ اڄ اساں بہاول پور دے عظیم قلمکار کوں تہاݙے سامݨے پیش کیتے۔ انہیں دیاں کتاباں میں تہاکوں ݙکھال چکاں۔ انہیں دیاں کتاباں، انہیں the photo, اے اڄ دے زمانے دا ہک عظیم محنتی قلمکار ہے۔ اے پورے وسیب، پورے سرائیکی دے وچ آندا ویندا رہ ویندے۔ اساں انہیں جیہیں عظیم بزرگیں دی قدر کروں، محنت کروں۔ میں اے محنت وچ اپݨا حصہ رلائی ٻیٹھاں، تساں وی حصہ رلاؤ۔